بسم الله الرحمن الرحیم۔ अस्सलामुअलैकुम मुअज़्ज़िज़ नाज़रीन, आप देख रहे हैं ओपीडिया यूट्यूब चैनल। اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني
إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة.